ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. ڪراچي ملير مان report Najeeb Ahmed Khaskheli Rumi government high school future colony Landhi ۾ Rabi Ulawal جي مناسبت سان جشن عيد ميلاد النبي تقريب شاندار نموني ملهائي وئي اسڪول جي شاگردن ۽ شاگردياڻين نبي آخر زمان حضرت محمد صلي الله عليه واٰله وسلم جي حضور ۾ عقيدت جا گل نڇاور ڪيا سماجي رهنما ظهير احمد ميمڻ ۽ خالد احمد بلوچ خصوصي شرڪت ڪئي آهي. اسڪول جي head mistress madam Abida Bano, sir Hafeez, sir Rizwan Hussain Ahmed Madani, miss Humaira, miss Qurat ul Ain, miss Saira Waqas, Qari Habib Ullah کان علاوه ٻين استادن پڻ شرڪت شريڪ ٿي پياري پيغام جي سيرت طيبه تي ڳالهايو. اسڪول جي اسٽاف ميڊم عابده بانو جي رهنمائي ۾ پرجوش تقريب کي خوبصورت بڻايو جڏهن ته مشهور نعت خوان سراج احمد قادري پياري انداز ۾ نعت شريف پڙهي شاگردن ۾ جوش ۽ جذبو پيش ڪيو. ابراهيم اور نعت محبوب صلي الله عليه وسلم پيش ڪري. اور وہ نعت کیا تھی؟ وہ نعت کیا تھی؟ اور میں جملہ اسلام کا بھی شکریہ ادا کرتا ہوں کہ ایک مختصر وقت میں۔